سجویں سندھ ہم رسک الاؤنس ءِ بندش ءِ خلاف ینگ ڈاکٹرز، نرسز اور پیرامیڈیکل اسٹاف ءَ مسلسل پنچویں روشا بھی احتجاج جاری ارکتہ۔ ہماہی کرا اسپتالانی آؤٹ پیشنٹ ڈپارٹمنٹس، OPD ہم کلاکی تائیں خدمات درہم برہم رہنگا۔ ڈاکٹرز ءِ گوشگ ءَ کہ ما کل اے فیصلو ءِ خلاف ہیں۔ افسوس و بدقسمتی ءَ اگہ مانا ہیں کہ حکومت ءَ اے حال ءِ کوئی احساس نہ کہ طبی عملو ہر وقت خطرو ہم رہنگیں، چاپہ کہ ہما ہر طرح مریض ءِ معائنہ کننگ نا۔ ہما ودی گوشت کہ قیمت ہم نیئیں اضافہ تمام عملو ءِ لائے مشکلاتاں ودیک ودتش چہ۔ ڈاکٹرز ءِ گوشگ ءَ کہ شروع ہم 2 کلاک ءِ علامتی ہڑتال ءَ کنوہیں کتہ، لیکن سرکاری بے حسی یار دی یا OPDs ءِ مکمل بائیکاٹ کنو سرا مجبور بیش ہونگیں۔ محکمہ صحت ءَ حالی ہمیں صحت ءِ دیکھ بھال فراہم کنو وارو لائے دیگ وارو رسک الاؤنس ءَ ہمیں بنیاد سرا واپس گتہ کہ کووڈ 19 وبائی مرض ءَ شہ نی آبادی ءَ کوئی خطرو نہ۔ ہمیں الاؤنس ءِ اعلان 2 سال پیروں اے وقت ءَ کہگ ءَ، جدی ملک ءَ وبائی بیماری پھیلی ہی ءَ۔ ہما ودی گوشت کہ اگر حکومت ءَ الاؤنس لائے فوری طور سرا فنڈ جاری نہ کہیاں تہ سندھ ءِ تمام ہیلتھ کیئر ورکرز انگارو روچا کراچی پریس کلب ءِ باہرا دھرنو ءَ دینتاں۔